شروع کړه زبردست ډیر شروع ده شاٹ یو مزیدار چکا پلیک سٹاپ شاٹ سلور چکی اوور کی 26 رن را لیلو یو بال پاتے دیں شاٹ پدی اوور کی 15 چکے را لی 32 رن را لیلو سادہ ڈیرا کل چکا اولا تین اوور کی 58 مس فیلڈنگ مس فیلڈنگ دینا مرشد 63 گڈ ٹرائی چکا سادان دے بیٹا ڈیرا کل چکا اولا گی دا شاٹ لگے دلے دے مس فیلڈنگ تقریب شاٹ سادان دے بیٹا یو مزیدار چکا سادان کی مکمل کا کیچ ویل گوڈ کیچ کاری یقیناً دیر مزیدار ورون اوکڑلو او دی سارا ڈینجرس بیٹسمین سادان اوڈ شو کنگ عباس کھلے کے چکو پانجور کے 87 رن 24 بال بانے 48 رن پاتی دی کلندر کیچ کیچ چانس کھلے کیچ رن اوٹ چانس تے رن اوٹ چانس امپائر پلیئر مخیل رالے بیٹسمین مخیل راغلے دے اس پا پیسلہ کی گی پیسلہ دادا چی نٹو شاٹ لگے دلے دے شاٹ لگے دلے دے او دے کیچ واٹا کیچ دیر زبردست کیچے اوکو 16 بال 42 شاٹ سٹائلے شاٹ مزیدار چکا 14 بال 34 شاٹ گوڈ وکیٹ تماشگیرو مو خپ گرن تعداد کے را رسیدلی دی شابا شابا اکیتی سب پادری شاٹ سٹائلے سکس شاٹ زبردست چکا دو بالا دو چکی 9 بال 19 رنس پاتی شو کے چانس بال پا ہوا کی رے بال پا ہوا کی رے کنگ کنگ عباس زبردست کے چکو 8 بال 19 رنس ویل بول امپائر اشارہ وائڈ شاٹ زبردست چکا 7 بال بانے 12 رنس پاتی دی شاٹ شاٹ مزیدار چکا 6 بال 6 ڈاٹ بول 5 بال 6 پنز بالا 6 رنز ڈاٹ بول 4 بال 6 رنز 2 بالا او دوڑا ڈاٹ چار بال 6 ویل بول امپائر اشارہ وائڈ نرے ٹچو 3 بالا او 0 رنز گیم بیا سنسنی خیز مراحل تا داخل شو ابھی دو 3 بالا مس کرلو اس 3 بالا دی او 6 رنز دی یعنی یو بولڈری دا
Shot lagi dile re the catch chance the two run ralelo kada catch kado no yakina no game 100% Pukhtoon zalmi taraf ta o de sara dre run ralelo us dwa ball di aw dre run di do ball 3 runs Shot! Mufti! Ek ball do! Ek ball aur do runs! Ek ball do runs! Yakinan aur pahado! Dheer rikardi hua ruko! 6 runs pa de pijwane bach kola aur dheer na mumkin di! Ek ball aur do! Ek ball aur do runs! Egg ball, two runs. Shot! Yakinan, dir zabardast game usho. The akhir puri the game pata nahi lagya, desara.